سلام كما يتصنعوا كبرات تخاطاتلتنا ندي ساعة زحرنا يوم حدش زيناتات حزنا مزينا لنا وانا وزغون زيناتات بوان نخوص حكم حدش زغون سابسكرايب مقاري ترسو شير لايك بمقارون كتتاوعنا بخورون عدم هارست زينا حوحات حزب تقراي نمدحان وصدو قرات وصانة زملكات سراوي تقراي أصوار وررتي ممراخو زقلت صبر زينا درونات بلسقنا بحيلي سأرو درون تقراي محمشاشن تقراي زمنا ودرونات مونانان أمرار حسراوي تقراي زهبو هطوط تزازن زملكتن كالوتنا لونا نختكاتاتنا بخبرن عدم هذه ترخب سبر زينا كم زحبرو سراوي تقراي مخزين أصوار وررتي كم زمارخة تحبيرو وزي استمارخلو خبابن معزن بخمين كم استمارخن زرزر حوريت راح يزنا مسئلانا لا فلما قن درونات بلسقنا زقور أوفتنن توسد لنسقومتن كنقدم سرعات بلسقنا أبز كايرو تخاطاتلي أخيبا مالتو نايوت هدرو مكوننات نايا مرار حدثنتن كالوت زملكتهم أكلاتن قداي تقراين إيرتران بعنقوت كم زقمقمز ترخب مشترو حبريتا يرد إذا أخيبا استخيده أب أديس أبا طور هايلوج إناتو هال أبز أوع مزاناقع صفراء انتخون إذا أخيبا بحادث استخيده انتي كونس وتهدرو مكوننات نوينهم أكلات دحنت نوينهم وزته زكايدو قمقامكم زغونه تفريد الله أبتم أخيباتات زقربا قمقام تمسحسلي خم زغونن بلسقنا أبز حز أوان زواقع سراويت كم زيولن أمت إمان كم زتوسح تحبيرو أبتي أخيبا هذه زولو سراويت إثيوبيا بتلقاقمي طورنت سلشون مورال زيولن ملء لبو إثيوبيا زبل زي كونس أبيهر بزكاير زولو طورنت مخنيات استخفافل مالتو انتو التي أمحرا انتو خوينوم مصفان وركب ناي مفتارن مدقافن زنبالة زلوم أورومو انتو خوينوم دما بتمساسلي من قدي لبوم ناو أورومو ناسنت جنبار زشفته مخانو وق انت تجميرو بقليلو إيدو زهبن لعلي 30 دقيقة خواقع زي خيل سراويت مخانو وق أب زي اللو معلت أون انت هنا النات أفن حيلتا سراويت تقراين نفانن إيدو إنهابن طافيو نات بيتسو نات حوسن زركب مخانو قمقيوم اللو سلازي دما سرعات بلسقنا أو سراويتو تصفى كم زي ولو زقمقما انت خون ازتاز تأمامن الله درون كم زغونه تفليت الله يقول انبار تقراي أبز حزوان درون انصر درون كم زغونه نتسترخب حبريتا يرد زرا ميديا أون قدم كتبل سراويت بلسقنا بدرون كوقع ايو كتبل مقلاط أذكر انت خون هزقن تقراي زمناو درونات كم زغونه نتكاوت هدراو في الفلاس ترخب حبريتا يرد درونات بلسقنا هتوت وتدراو أخيبا أمرار حسراويت تقراي نمقلاش نسلسته معلت ملوء دهسسا خقبرا كم زنبرا تفليت الله إتو وتدراو كوماند بوست تقراي كاو سنة 12 كساب سنة 13 استخايدة انت خون إتون درونات بلسقنا دمان 39 جزيه دهسسا كم زكايدان أمو داتا جن عندي درون بلسقنا بسأرة درون حيلي تسأتها تقراي كم زد 5 تقريسو كاف الفلاس ترخب حبريتا كم تقولسو تا درون زد 5 حيلي تسأرة درون تقراي بزوسد سقومتي نسمع خد مقواطر درون زنبرا ركب بمقراصو مخنيات كم زغونه تحبيرو سراويت تقراي بزحات عينتات تسأرة درون كم استعطقه زقلصو فلفلاتنا حز تطقملو مسارح طلفا وي دما جامينج كم زبحال استرخب حبريتا يرد بزعيبا اتا وريقات بها زلا درون بوغن دغفتي بلصقنا زاغيد ዝተባሃለ ነገር የለን እዚ ከምዚ እናሃለወ ንሰለስተ መዓልትታት ኣብ ዕፁ ኣኼባ ዝጸንሐ ወተደራዊ ኮማንድ ፖስት ትግራይ መዋጽኦ ህዝቢ ትግራይ ኣመልኪቱ ውሳነታት ከም ዘመሓላለፈ ዝተረኸበ ምሽጥራዊ ሓበሬታ ይረድእ ብመሰረት እቲ ዝተረኸበ ሓበሬታ ምምላስ ዝተወረደ ግዝኣት ትግራይን ምምላስ ተመዛበላይ ትግራይን ንድርድር ዘይቀርብን ናይ ህዝቢ ትግራይ ቀይሕ መስመር ከም ዝኾነን ብሙሉእ ድምፂ ከም ዝተወሰነ ተፈሊጡ ኣሎ ስለዚ ድማ ዝተኸፈለ መስዋዕቲ ተኸፊሉ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ግዝኣት ትግራይ ክምለስ ከም ዘለዎን ኣብ ከንዳ ኮይኑ ዝጸንህ ዘሎ ህዝቢ ትግራይ ካብዚ ንላዕሊ ክጸንት ክፍቀድ ከም ዘይውልን ከም ዝተወሰነ ካብ ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ ይረድእ ስለዚ ድማ ሰራዊት ትግራይ ኣብ ዘካየዶ ናይ ህልውና ቃልሲ ህዝቢ ትግራይ ኣብ ጎኑ ከም ዝስለፍ እምነት ከም ዘለዎን ግዝኣት ትግራይ ድማ ኣብ ዝሓፀረ ንኽምለስ ኣብ ስምምዕነት ከም ዝተበፅሐን ፍልፍላት ገሊፆም እዚ ከምዚ እናሃለወ ሰራዊት ትግራይ መኽዚን ኣፅዋር ከም ዝማረኸ ተገሊጹ ካብ ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጾ ኣርሚ 70 ኣፅዋር ዝማረኸ ካብ ወረርቲ ሓይልታት ምዕራብ ትግራይ ከም ዝኾነ ገሊፆም ኣለዉ ደገፍቲ ብልጽግና ዝኾኑ እኒ ጋዜጠኛ ደሳይ ኣሸናፊ ኣብ ፌስቡክ ገጾም ኣርሚ 70 ዝተወሰነ ኣፅዋር ማሪኹ ኣሎ ክብሉ ጽሒፎም ኣለዉ ከም ኣጋላልፃ ጋዜጠኛ ደሳይ ኣሸናፊ ግን ኣርሚ 70 ኣፅዋር ዝማረኸት ካብ ሰራዊት ህፁፅ ደገፍ ወሃቢ ሓይሊ ሱዳን ከም ዝኾነት እዩ ዝገልጽ እቲ ደጋፊ ብልጽግና ዝኾነ ጋዜጠኛ ወሲኹ ከም ዝገለጾ ሰራዊት ኤርትራ እውን أنصار سراويت هزوز دقف وهابي حيل السودان يواقع كم زل قليل الله سراويت هزوز دقف وهابي السودان أمود أتا درجة مفراس كم زركمن سراويتي بتن كم زلون نتتصور زركمن تخون حدا كافتم لعلو تمرر حائط عماس حيلي دما سراويتنا صفلي دقاف انت زي رخيو كم زي إلو نويح جزا يواقع أي خلن كبير معقنا زين حورات عرب إمريت كم ذهب كاب أكلات انتليجنس ترخو حبريتا يرد حقازيتنا يبلس جنان سراويت هزوز دقف وهابي السودان زخونة حورات عرب إمريت بإيران كبير عنوات كم زبسحنا يكون طبعا قلولاو كم زقات أمان زفلت انتقون كاوزي بتوسخون أصلا لفعا
ንኽትቀይር ፃዕርታት እናተገበረ ከም ዝኾነ ተገሊጹ ኣሎ። ሕቡራት ዓረብ ኤሚሬትስ ንብልጽግና ንህፁፅ ደገፍ ወሃቢ ሓይሊ ሱዳንን ሓዲጋ ኣሰላለፍኣ ምስ ግብፂ ኤርትራን ሱዳንን ወዘተ ንኽትከውን ከቢድ ፃዕሪ እትገብር ዘላ ግብፂ ከም ዝኾነት ዝገለጹ ፍልፍላትና ሕቡራት ዓረብ ኤሚሬት እውን ኣሰላለፍኣ ምስ እኒ ግብፂ ንምግባር ድሌታት ተርኢ ከም ዘላን እቲ ዓማጺ ሓይሊ ሱዳን እውን ይፈርስ ስለ ዘሎ ምስ እኒ ግብፂ ክትስለፍ እትኽእለሉ ዕድል ይሰፍሕ ከም ዘሎ እናተገለጸ ይርከብ። እዚ ከምዚ እናሃለወ ሰራዊት ትግራይ መኽዚን ኣፅዋር ዝማረኸ ካብ ሰራዊት ህፁፅ ደገፍ ወሃቢ ሓይሊ ሱዳን እንተይኮነስ ኣብ ደቡብ ምዕራብ ትግራይ ካብ ዝርከቡ ወረርቲ ሓይልታት ከም ዝኾነ ተገሊጹ። ብመሰረት እቲ ዝተረኸበ ሓበሬታ ኣርሚ 70 ብዝወሰደቶ መብረቃዊ ስርሒት እቲ መኽዚን ኣፅዋር ከም ዝተማረኸ ተገሊጹ ኣሎ። ደገፍቲ ብልጽግና ዝኾኑ ሚድያታትን ኣክቲቪስትታትን ግን ሓደ ሓዲኦም እቲ ዝተማረኸ ኣፅዋር ካብ ሰራዊት ህፁፅ ደገፍ ወሃቢ ሓይሊ ሱዳን ከም ዝኾነ እንትገልጹ ሓደ ሓዲኦም ድማ ኣብ ልዕሊ መኽዚን ኣፅዋር ኣርሚ 70 መጥቃዕቲ ድሮን ከም ዝተፈጸመ እናፀብፀቡ ይርከቡ። ስለዚ ድማ ኣርሚ 70 መኽዚን ኣፅዋር ከም ዝማረኸት ብዙሓት ፍልፍላት እናገለጹ ይርከቡ። ኣርሚ 70 እታ ብድምፃ ወረርቲ ዝፈርሕዋን ዘመናዊ ኣፅዋር ዝወነነትን ዘመናዊ ስልጠና ዝወሰደትን ህዝቢ ትግራይ ካብ ዝምክሐለን ኣርምታት ትግራይ ሓንቲ ከም ዝኾነት ፍልፍላት ይሕብሩ። ስለዚ ድማ ወረርቲ ሓይልታት ውግእ ኣብ ዝጅምርሉ እዋን ኣርሚ 70 ምዃና እንተረጋጊፆም ድፍዖም ሓዲጎም ከም ዝሃድሙ ዝተረኸበ ሓበሬታ የረድእ። ዜናታት እዚ ዕለት ነዚኦም ይመስሉ ነይሮም። ንምክትታልኩም ነመስግን። ሰላም።